السلام علیکم، کیسے ہیں آپ لوگ؟ امید کرتی ہوں سب خیریت سے ہوں گے۔ آج ہم لوگ جا رہے ہیں گھاس توڑنے۔ شام کا ٹائم ہے، صبح تو سردی ہوتی ہے، اس وجہ سے آج ہم لوگ شام کے ٹائم جا رہے ہیں گھاس توڑنے کے لیے۔ تو چلیں، میں آپ لوگوں کو اپنے گاؤں کے کھیت دکھاتی ہوں۔ کچھ لوگوں کو میرے بلوچی بولنے پہ اعتراض ہے اور کچھ لوگوں کو میرے اردو بولنے پہ اعتراض ہے۔ کیا کروں، کس کی سنوں؟ وہ کہتے ہیں نا کہ سنو سب کی، کرو من کی، تو وہی جو میرا من کرے گا میں وہی بولوں گی۔ یہ پانی بھر کے جا رہی ہیں۔ ہمارے گاؤں میں میٹھا پانی جو ہے وہ بہت ہی کم آتا ہے۔ کسی کسی گھروں میں میٹھا پانی ہوتا ہے، لیکن اکثر گھروں میں پانی کھارا ہوتا ہے۔ اور کچھ لوگوں کو میرے ولاگ بنانے پہ اعتراض ہے۔ آپ لوگوں کو بتاتی چلوں کہ میرے گھر میں میرے بڑے موجود ہیں۔ جب ان لوگوں کو میرے ولاگ بنانے پہ اعتراض نہیں تو آپ لوگ کون ہوتے ہو؟ عجیب عجیب قسم کے کمنٹس کر رہے ہوتے ہو آپ لوگ۔ اللہ کا شکر ہے میں کوئی غلط کام نہیں کر رہی، تمیز کے دائرے میں رہ کے ہی ولاگ بنا رہی ہوں۔ جو لوگ اعتراض کر رہے ہیں تو میرے ویڈیو نہ دیکھیں۔ یہاں سے ہم گزر کے جا رہے ہیں وہاں پہ گھاس توڑنے۔ یہ سارا گندم ہے۔ آپ لوگوں سے گزارش ہے کہ اپنی سوچ کو وسیع کریں، بجائے مجھے سپورٹ کرنے کے آپ لوگ اعتراضات کر رہے ہو۔ یہاں پہ جو لوگ باغبانی کرتے ہیں تو وہ سولر سسٹم کے ذریعے ہی کرتے ہیں۔ بجلی تو یہاں پہ نہ ہونے کے برابر ہے، اسی لیے ہر جگہ پہ سولر سسٹم ہی لگا ہوا ہے۔ موسم پیم سنگت و یار بدل با، رنگ بدل با، میتگ و شار بدل با۔ پجنا یارا بیگاہا، پجنا یارا، بیا ترا چارا بیگاہا، بیا ترا چارا۔ ایشیا برے، کہ آئیا برے۔ سوچی کہ ایشیا برے، کہ ایشیا برے۔ نا، لالا۔ ہاں، ایشیا برے۔ آؤ۔ یہ کچا ہے، شور قبری۔ یہ کچا ہے وہ۔ تستگے کجا چے کائیں تستگے گندے۔ ہاں، را دیر من نہ کن، بسا کن۔ ترا شمارا وتا قبری آیا کا مام بیتا شمارا 200، 200 دات۔ ہاں، ہاں، 200 دات۔ ہمیں باری بیتگ شم برتگ وت۔ ہاں۔ وت دنی جندا داتگ من نہ بیت۔ ہاں، گون بیتا گون تئی بی۔ واہ۔ منا گوشتی 150 دا کم مدی، زیرنت زیر، نزیرنت منی وتی مال واسطے۔ منا ہمیں جواب داتا۔ من گو مان 150 میں، ہرچی 150 دا کا مانی من گرانی، ہرچی مان نہیں من صدا۔ شیرین ایڈو والا کائے برگا پرماتا، بچارتی ششری ء یکشا کار نکا، مرچی وش وشا کایا برگیں پہ منا۔ بچارتی ششری ء یکشا منا ایڈوی کا۔ کائے برگا ما پرماتا کر۔ یکشا منا ایڈوا کنگ روان دے گی۔ ہاں، مشت تو نزانے بلکہ۔ مشت تو نزانے بلکہ۔ ہاؤ۔ مرچی گڑا ایڈوا بھائی۔ ہاؤ، بلک ترا ایڈوا کنگی۔ اے ہمیں منی ماسی ہے، چکا من پرماتی کہ بیا تا کا پر ترا ویڈیو کنے، تو مارا ایک ویڈیو کنے۔ ہاؤ، یک کو ایڈوی کتا۔ مرچی ترا میں ایڈوی کنا۔ بیچاری۔ ضرور بیچارہ کایا برگایا۔ جنکاں بچارتی ششیریا۔ مرچی من ایڈوا کنگایا آشیا۔ بچار منا ششیریا۔ تو چاریے، ترا پسند بی۔ مرچی من ایڈو کنگانی۔ آشیا ناکو زتکا گوشگایا۔ چارتی۔ ششیری چکاں بچارتی ہاں۔ کجیں اے راول باغے ہاں۔ بلکہ شما کسانی ء دیتا۔ من و ہمدا پیر بئیگا، ہمدا رستاں، پیر بیتاں۔ انگا راول باغا یلو نہ دیگا، بلے شما دیر شتے واراں۔ او پٹانی واسطہ، یا ما راول باغے ہاں، بچاری آشا۔ چکاں گوگایاں، اشاں تو گوش۔ ماسی تئی گوکے پساں؟ پساں۔ چکا پساں؟ یکی ری دانگی۔ کلی یکی پس واسطہ تو اکا دیرا کایا کائے؟ گڑا ہو، گڑا پہ مال دوستی، من تی مالانی واسطہ تی مالا شدی نہ کنا۔ ترا اصل چہ مال دوستی استے۔ ہاؤ۔ تیرو کمارا بڈت شو گے نصیبا۔ بڈتی شو۔ مارا بڈتی شو۔ ہاں، چی بڈتی؟ 150 دو باری ڈاٹی۔ تنکیں لٹے۔ تنکیں جون بیا نہیں، آئیے، چپو چپو آیا ہوں، چو گشتی کسی نے۔ ہاں۔ ہاں، ہو، تمہارا بھی چو گشتی۔ چچو والا اسی نے سچی کنے، چچو والا ہے۔ گڑا بس نہ، ترا گوشت 100 روپیہ۔ بس، بس کنے، بس۔ بس کنے، چپ کنے، چپ کنے۔ ہاں، چپ کنے۔ ماسی ماشاءاللہ کاہ برگا چہ تیز ہے۔ بس کنے، چپ کنے۔ ٹگائیں تکری شمارا شو چو بلوچے۔ کوسگے می ناکو کوسگے۔ پدا باندا روئے؟ اڑے بند استو۔ بندے استو زبیدہ کرا۔ ہمیں وفات بیت زبیدہ چی؟ زبیدہ پت نے؟ تو نہ شتگے؟ من دوشی شتگے وا۔ ناکو شمارا ٹگائیں تو ات شو، یا تو کٹ سرا نشتا۔ ناکو پالش مارا مشتی شو نشتا تی بروتا سمارے۔ شمے کرا زری گیت سرا مشتن تی جونے باریک شو۔ او پر کامان نے۔ کھیوے شمے پسانی یک ٹیمے بھی نہ با۔ نہ با انا۔ ہیچو کایا۔ لوگ پولا گتے 100 روپیہ شتر ہم نا۔ وہ تو لوگ دپا کے آ شمارا دوست نہ با، یہ بری باغا کا گرے۔ کا پھندے دے۔ او سوچی، ہمیں کہ مریم نے۔ بے بانک نی میتگ بلاہیں میتگ نی مازانے کئے، کئے، کئے نے؟ تو گوشن جتی ما تو مریمہ تو گوشتی۔ تو مریمہ دکانا بوشتی من ترا تو شی ہم۔ کم کو چے کنے۔ نے، نے بابا، کا نے۔ کا نے لا، آواز سے چکر گے سی بیا ہنی پائیں۔ فلم میں الگیں سی بیا ہنی پائیں۔ ہنی پائیں نا پا وشی۔ آؤ، آؤ، سو وشے گوشے۔ تورا پجائے کارے۔ آؤ، پجا آرتگے، انی گرانے وارو وٹ کنانے، دپاتی کے سنبھال۔ نانے چاتا، چاتا ہم دے۔ بدا انی کلانے ہم دوا کئے۔ راتے وتی گا۔ گھر کو بھائی۔ گھاس توڑ کے اب ہم لوگ جا رہے ہیں گھر کی طرف۔ آج کے ویڈیو کو میں یہیں سے اینڈ کرتی ہوں۔ امید ہے آپ لوگوں کو میرا آج کا ویڈیو پسند آیا ہوگا۔ اگر ویڈیو پسند آیا تو لائک، شیئر، کمنٹ لازم کیجیے۔ جو نئے لوگ میرے چینل پہ آ رہے ہیں تو پلیز میرے چینل کو سبسکرائب ضرور کیجیے۔ ملتے ہیں اگلے ولاگ میں بہت ہی جلد انشاءاللہ۔